بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل دی ݙیہاڑ ہے، 24 تاریخ ہے صفر المظفر دی، 19 تاریخ ہے اگست دی، 4 تاریخ ہے بھدرا دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کریندا سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ موسم خوشگوار ہے، برسات دا انتظار ہے، جیڑھے ویلے اللہ کرم کریسی۔ ایݙو اوݙو ہمسائیں دے پاسے تھیندی کھڑی ہے۔ ولا اے جیڑھی ہوا گھلی کھڑی ہے، ایندی وجہ موسم بہترین ہے۔ کیوں گلہ کروں؟ باقی دریائے سندھ جیڑھا ہے، او ہݨ نکل چکے اپݨی حدود کنے۔ کھیتیں دے وچ پاݨی آ ڳئے، کھلیانیں دے وچ پاݨی آ ڳئے، لوک شودے پریشان ہن۔ اڄݨ اضافے دی توقع ہے سہی پاݨی دی۔ اللہ تبارک و تعالیٰ اپݨا رحم کرے۔ اڄ دی ویڈیو وچ تھوڑا جیہاں جیڑھے معاشرے ساݙے دے وچ یوٹیوبر ودن تھئے، انہیں دے اتے غور کریسوں کہ ڈکی گرفتار تھی ڳئے، ڈکی بھائی گرفتار تھی ڳئے۔ او کس قسم دا بندہ ہے، شاید تساں انہاں دے ولاگز، ویڈیوز ݙیہدے ہو۔ اے رجب بٹ ہووے، اے سارے ہک نویں ایجنسی بݨائی ہے گورنمنٹ نے۔ ایف آئی اے سائبر کرائم ختم کر کے NCCIA، اے ہک ایجنسی بݨائی ہے مئی 2024 دے وچ۔ اوندا کیا کم کار ہے، ایندے اتے تھوڑی جئی گفتگو کریساں۔ کل میں ویڈیو نہیں بݨا سڳیا۔ ہک ہمسائے دی رحلت تھی ڳئی ہارٹ اٹیک دے باعث۔ ٻہوں اچھا آدمی ہے، اللہ اوندی مغفرت کرے۔ جنازے دا اور ویڈیو بݨاوݨ the time same آ ڳیا، ویڈیو نہیں بݨ سڳی۔ دوست محبت کریندو، واٹس ایپ دے اتے مختلف ذرائع نال آ کے پچھدو کہ سئیں ویڈیو کیوں نہیں آئی، خیر ہے؟ میں ایں محبت دا بے حد مشکور ہاں تہاݙا۔ ٻی ڳالھ اے ہے کہ گزشتہ ویڈیو دے وچ اے معاشرتی جیڑھے عذاب آئے کھڑن، قتل و غارت تھی ڳئی، لڑاند بھڑاند، مارا ماری، ایندے اتے گفتگو کیتی ہاسے کہ ریزن کیا ہوسی۔ تساں پارٹیسپیٹ کریندو، میری ڳالھ کوں سݨدو، سمجھیندو اور اوندے اتے اپݨی رائے ݙیندو، کھل کے ݙیندو۔ ایں چیز دی میکوں بے حد خوشی تھیندی ہے۔ ڈھیر سارے دوست رائے ݙتی پئن، کیڑھے کیڑھے دا ناں گھناں۔ انہیں دا جیڑھا بیسک آئیڈیا او اے ہا کہ اے صرف دین کنے دوری دا سبب ہے۔ اور میں وی ایندے اتے متفق ہاں۔ اصل دے وچ سمجھݨا اے پوسی کہ دین اے نہیں جیڑھا اساں اپنائی ودوں۔ اسلام کوں تھوڑا جیہا غور نال پڑھو تے لا الہ الا اللہ محمد رسول اللہ دے فلسفے دے اتے غور کرو۔ اساں تے ایندے اتے پورے کن سے آئے ودے۔ اساݙے نمازاں ہی کائنی، اساں ٹکراں مریندے کھڑوں۔ میں تہاکوں گزارش کراں کہ ہک ولی ہن اللہ دے پیارے، حضرت با یزید بسطامی رحمۃ اللہ علیہ۔ او جیڑھے ویلے نماز پڑھدے ہن، انہاں دے پسلیاں آپس دے وچ ٹکردیاں ہن، اوندا کھڑکار لوگ سݨدا ہا پسلیاں دا۔ کس واسطے؟ اللہ دی بارگاہ اچ ڳیا کھڑا، خوف زدہ ہوندا ہا، اتنی خوف ہوندا ہا کہ پسلیاں آپس دے وچ تھڑ تھڑ کریندیاں ہن اور لوگ اوں پسلیاں دی آواز کوں سݨدا ہا۔ اساں اینجھی نماز پڑھدے کھڑوں۔ مولا علی کرم اللہ وجہہ سئیں کوں ہک تیر لڳ پیا جنگ دے دوران پنڈلی دے وچ، اوکوں کڈھݨ پئن، تکلیف تھیندی پئی ہئی۔ آپ نے فرمایا کہ تھوڑا جم ونڄو، میں نماز شروع کراں، جیڑھے ویلے بعد وچ کڈھائے ٻیٹھے۔ اور ہوں حالت دے وچ او جیڑھا تیر ہا، او آپ دی پنڈلی دے وچوں کڈھیا نے۔ آہدن کہ آپ ہلے وی کائنا ہن، محسوس ہی نہ تھیندا ہا کہ مولا علی کوں کوئی تکلیف تھیندی پئی ہے یا کجھ تھیندا پئے۔ ریزن اے ہا کہ او لوگ جیڑھے اللہ دے بارگاہ وچ پیش تھی کھڑدے ہن، اپݨے آپ کوں فنا سمجھ گھندے ہن، اپݨے آپ کوں زندہ وی نہ سمجھدے ہن۔ اسلام اساں کوں قتل کنے روکیندے، سختی نال منع کریندے کہ ہک انسان دا قتل پوری انسانیت دا قتل ہے۔ اسلام اساں کوں پرائی زمین کھاوݨ کنے روکیندے، دھیریں بھیݨیں دے ورثے کھاوݨ کنے روکیندے۔ اسلام اساں کوں گھٹ تولݨ کنے روکیندے۔ اسلام اساں کوں منافع خوری کنے روکیندے، ذخیرہ اندوزی کنے روکیندے۔ اسلام کائنی آہدا ساکوں کہیں دا پاݨی ونڄ لوڑھو، اسلام کائنی آہدا ساکوں کہیں کوں بلیک میل کرو۔ اوئے یار، ٻیا تے ٻیا ساکوں ساݙا مذہب کہیں دا ناں وڳاڑݨ کنے روکیندے۔ اگر اوندا ناں پیر بخش ہے تاں اوکوں پیرو نہ سݙو، محمد بخش کہیں دا ناں ہے اوکوں ممدو نہ سݙو۔ ہݨ اے تھوڑا جیہاں چند چیزاں ہن جنہاں دا میں ذکر کیتے تہاݙے سامݨے۔ باقی قرآن کریم جیڑھا ہے، اے مکمل فلسفہ حیات ہے۔ ایندے وچ کیڑھا ٹاپک نہیں جیڑھے دے اتے تشریح نال اساکوں روکیا ڳئے، سمجھایا ڳئے، اے راہ گھنو، اے راہ نہ گھنو۔ کنا کائنی ݙسایا ڳیا، ایمان نال ݙسائے۔ اگر اساں ایہو اسلام اپݨے اتے نافذ کر گھنوں، اساں کہیں دی جان گھن سڳسوں؟ اساں کہیں دا حق کھا سڳسوں؟ اساں کہیں کوں مندا کڈھ سڳسوں؟ اساں کہیں کوں ڳالھ کر سڳسوں؟ یقیناً اساں دین اسلام کنے ٻہوں سارے دور کھڑوں تے۔ ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے۔ ڈکی بھائی معروف یوٹیوبر ہے، ڈھیر سارے اوندے سبسکرائبر ہن۔ او بندہ کس قسم دا ہے، میں اوندے اتے تبصرہ نہیں کریندا۔ او بیرون ملک ویندا پیا، لاہور ایئرپورٹ تے اونکوں ٻدھ گھدا نے کہ توں کاکا نہیں ونڄ سڳدا، تیݙا ناں ہک PNIL پتہ نہیں کیڑھی لسٹ ہے ہوندے وچ ہے، تے اونکوں گرفتار کر کے گھن ڳن۔ NCCIA، National Cyber Crime Investigation Agency، اے FIA کوں تحلیل کر کے اے نویں ہک ایجنسی بݨائی ہے۔ ایندا پورے ملک دے وچ کم کرݨ دا دائرہ اختیار ہے۔ اے سائبر انٹرنیٹ دے متعلق جیڑھے جرائم تھیندن، انہیں دی روک تھام کریندی ہے۔ ہݨ ڈکی کوں کیوں پکڑے نے؟ بنیادی طور دے اتے چند چیزاں جیڑھیاں ہن، او اے ہن کہ اینکوں جیڑھے پکڑے نے تے ایندا فون ضبط کیتے نے، ایندے فون دے وچوں مشکوک یا غلط قسم دے لوگیں دے واٹس ایپ نمبر نکلن اور رابطے، چیٹ وغیرہ یہ وہ نکلے۔ ٻی جیڑھی اہم ڳالھ ہئی، او اے ہئی کہ آن لائن گیم ہن جیڑھیاں، اے جوئے دی طرز دے اتے اے گیم ڈاؤن لوڈ کر گھنو تے ولا ایندے اتے کھیݙو، پیسے کماؤ ٻیٹھے۔ انہیں لوگیں دے نال جیڑھا ایندا رابطہ تھئے اور اے بے شمار لوگیں کوں پھسائی کھڑا ہا، ترغیب ݙیندا ہا لوگیں کوں واٹس ایپ گروپ بݨا کے، نوجوانیں کوں کہ بس ٻئے سارے کم چھوڑ ݙیو، کیا پڑھائی، کیا کش ہے، اساں ݙیکھو چوکھا پڑھیوں، اساں تہاݙے سامݨے وݙے وݙے گاݙیاں دے اتے چڑھے ودوں، پیسہ کمائی ودوں۔ اب لوگ اس طرح کے میٹرک فیل، ان پڑھ، گنوار یوٹیوبرز جو کہ سیکسولی مٹیریل جو انٹیمیڈیشن ہے اس کو پروموٹ کرتے ہیں، پورنوگرافی کو پروموٹ کرتے ہیں اور تمام تر جو وطن عزیز میں غلاظتیں ہیں ان کو پروموٹ کرتے ہیں اور اپنی لویش قسم کی گھٹیا پارٹیاں، جس کو عیاشی کی پارٹیاں آج کل لوگ سمجھتے ہیں، وہ شو کرواتے ہیں اور ان کے کلپس لگاتے ہیں، اپنی گاڑیوں کی نمائش کرتے ہیں کہ جی دیکھیں ہم تو کچھ بھی نہیں پڑھے تو پھر بھی ہم یہ کچھ ہو گئے، ہم نے تو اتنا کما لیا۔ تو وطن عزیز کے بچے سارے ایسے گھٹیا لوگوں کو آئیڈیلائز کرتے ہیں۔ اور اے لوگ جیڑھا کجھ کھٹی کمائی ودن، او ݙکھال کرے لوگیں کوں بے راہ روی دا شکار کریندن بنیادی طور تے۔ میݙے دل اچ خواہش ایہا پیدا تھی کھڑدی ہے کہ میں ہی ویلا منڈا آنگوں V8 تے چڑھیا ودا ہوواں۔ میں کنے وی ڈکی آلی کار رنگ برنگیاں کاراں ہوون، یا رجب بٹ جتنا میں کنے دولت ہووے، کہیں ویلے کوئی ڈالا پیا گھندا، کہیں ویلے کشا پیا گھندا، ایویں کاپیاں اچھلیندا کھڑاں شادیاں دے اتے، میݙا ہی ناں ہووے، میݙے پچھوں لوگ پھرن، میٹ اپ دے واسطے لوگ ترسدے ودے ہوندن، سیلفی گھنݨ واسطے لوگ پھر۔ ایندا نقصان اے تھیندے کہ ساݙی نوجوان نسل جیڑھی ہے نا، اوندی آئیڈیالوجی چینج تھی ویندی ہے۔ او آہدن کیا کریسوں پڑھ کرے تے، ڈی سی بݨ کرے اساں کیا کر گھنݨے؟ ڈی سی کنے میاں اتنی جائیداد ہے جتنی ڈکی کنے وے، جتنی ویلا منڈا کنے وے، جتنی رجب بٹ کنے وے۔ آؤ ہی کم دے وچ لڳدے ہیں۔ ملک دی خدمت دا جذبہ یا تعلیم دے ذریعے شعور حاصل کرݨ، اے انہاں دے مائنڈ چوں نکل ویندے۔ انہیں لوگیں دی وجہ ہے کہ اساں انہیں لوگیں کوں اپݨا ہیرو اور آئیڈیل سمجھ گھنوں۔ نہ ساکوں قائد اعظم یاد ہے، نہ ساکوں علامہ اقبال یاد ہے، نہ ساݙا آئیڈیل ڈاکٹر اے کیو خان ہے۔ اچھا، رجب بٹ ہووے یا ڈکی ہووے، اے جیڑھے ہن اپݨے خواتین ݙکھال کریں تے مقبول تھین، تے انہیں دی پیروی تھوڑی تھوڑی ہݨ کریندا ودے ویلا منڈا صاحب وی۔ اے ایجنسی جیڑھی ہے، اے 2024 دے وچ حکومت نے قائم کیتی ہئی۔ ایندا ہک کم ہے کہ سائلنٹلی ہر بندے کوں ݙیہدی پئی ہوندی ہے، ہر بندے کوں آبزرو کریندی پئی ہوندی ہے۔ اے جیڑھی نمائش کریندن گاڑیاں، میں اے بھی چیز پرچیز کیتی ہے، میں اے بھی چیز سیل کیتی ہے، میں کنے کل او بھی کار ہئی، اڄ اے بھی گھن آیا، او ویچ چھوڑی ہمی، ہݨ فلانی گھندا پیاں۔ انہیں چیزیں کوں او ایجنسی جیڑھا ہے او آبزرو کریندی پئی ہوندی ہے۔ تساں جیڑھے ملک دے وچ رہندے پئے ہوندو نا، تساں کنے جیڑھی چیز آئی ڳئی ہووے، اوندی منی ٹریل منگی ونڄ سڳدی ہے کہیں ویلے وی۔ جیڑھے ایسے ذرائع ہوندن نا، ایسے سورسز ہوندن، انہیں دی کوئی منی ٹریل کائنی ہوندی۔ ہݨ ویلا منڈا صاحب کہیں کنوں چینل پروموشن دا گھندے 5 لکھ یا 4 لکھ روپیہ۔ کیا خیال ہے، اوندیاں رسیداں بݨا تے ہک ٻئے کوں ݙیندے گھندے ہوسن؟ بھلی اے میں 5 لکھ روپیہ فلانے دے چینل پروموشن واسطے گھدا، اوندی اے سی رسید ہے، او میکوں ݙے ڳیا، اے اوندے سائن ہن۔ کائنی ہوندا۔ ایکوں آہدن ناجائز ذرائع دے نال حاصل شدہ آمدنی۔ ایندی منی ٹریل عدالتاں دے وچ نہیں ݙتی ونڄ سڳیندی ہوندی۔ تساں ویلا منڈا ہووے یا اے جیڑھے ٹاپر جیڑھے ہن، اے سوشل میڈیا دے اتے کم کرݨ والے لوگ، انہیں کوں متعدد دفعہ تساں ویڈیوز وچ سݨیا ہوسی، اے فلانی گیم ہے یار، میں ایندے کولوں پیسے کمیندا پیاں۔ میں آہداں کہ تساں ہی کماؤ۔ ایندا لنک جیڑھا ہے میری بایو اچ لڳا کھڑے وے، ونڄ کرے ڈاؤن لوڈ کرو، پیسہ کماؤ ٻیٹھے۔ اے بیسیکلی جوا پروموٹ کرݨ ہے اور لوگیں کوں ہی پاسے لاوݨ ہے۔ ہی ایجنسی نے کوئی 1100، 1200 دے قریب ویب سائٹاں جیڑھیاں جوئے دے واسطے لوکیں کوں آمادہ کریندن، پاکستان دے وچ بند کیتیاں ہن۔ ولا ہݨ ایسے ایسے چیزاں آ ڳئن جیڑھیاں منی لانڈرنگ دے وچ استعمال تھیندن۔ ظاہر ہے جیڑھے پیسے دے کوئی ثبوت کائنی، کتھوں آندا پئے، کݙوں آئے، اونکوں پچھے ایݙے اوݙے جیڑھے کرݨا ہووے، ایہو جہے ذرائع جیڑھے ہن غیر قانونی استعمال تھیندن۔ ہݨ جیڑھے بھنڈ مارین ودے رجب بٹ، اوندی کہانی وی مک ستی ہے۔ تے ڈکی صاحب جیڑھے کجھ کیتن، تے جیڑھا جہان کھلوائے انہیں رجب بٹ ہوریں، انہیں دیاں ویڈیوز جیڑھیاں لیک تھین، میݙا خیال ہے جیڑھے لوگ انہیں کوں ݙیہدے ہن، او شرمسار ہوسن کہ اساں کینجھے لوگیں کوں ݙیہدے رہ ڳیوں۔ ایویں ویلا منڈا صاحب جیڑھا ہے نا، اے بڑی شو بازی کریندا ودے بندہ۔ ایندے اتے ظاہر ہے ایں ایجنسی دی جیڑھی اکھ ہوسی۔ اے میٹ اپ پئے تھیندن، میں فلانی جا ویندا پیاں، میں فلانی جا ونڄݨے، اتھاں لوگ کٹھے، مخلوق کٹھی، اپݨے آپ کوں پروموٹ کرݨ، ولا اپݨی ذال دے ہتھ اچ ہتھ پا کریں ویڈیوز بݨا کریں لا ݙیوݨ، تڑی پوزا ݙیوݨ ݙا آ ڳئے ہݨ ویلا منڈا صاحب کوں۔ اے گاڑیاں آندیاں پئن، اے بلڈنگاں بݨدیاں پئن، اے او وی شے گھنیندی پئی اے، او وی شے وچیندی پئی اے، سارا کجھ ݙکھیندا پئے۔ پتہ اساکوں تہاکوں ہوں ویلے لڳسی، جیڑھے ویلے خبر ہوسی کہ فلانا وت گرفتار تھی ڳئے۔ اوندے بعد پتہ لڳسی کہ کریندا کیا رہ ڳیا۔ اتھاں ونڄ کریں اگر اے ݙے سڳیے جواب تے ولا ول ہوسن، یوٹیوب چینل وی چلیسن، نہ تے پچھے اللہ دے حوالے گودا۔ اڄ کل بارشاں، سیلاب، طوفانیں دی موسم ہے پئی۔ اوں حوالے نال میکوں ہک ڳالھ یاد آ ڳئی، ہک غریب نائی ہا کہیں وستی دے وچ۔ پچھے اتھاں آ ڳیا سیلاب، اتھوں لوگ نکلݨ پئے ڳئے، اپݨے سامان چائی ودے ہوون، ذلیل تھئے ودے ہوون۔ نائی کنے کیا ہا، ہک تݙی ہئی، ہک سراݨا ہا، تے ہک حقہ ہا یا رچھاݨی ہئی، اپݨی سامان جیڑھا او استعمال کریندا ہا اپݨے ہیندے وچ۔ رچھاݨی کوں کچھ چا پاتے سی، ݙوجھی کچھ سراݨا چا پاتے سی، کھٹڑا سر تے چا رکھے سی، تݙی ہوندے چھک اچ پھسائی اس چا، ونڄ کریں ٹٻی تے چڑھ تے ٻہہ تھئے۔ اتھاں او ٻہہ تے ݙیکھݨ ٻہہ تھئے۔ او ٻا ایݙے پیا ویندے، او ٻا اے وی شے چائی ودے، او تلکے، او ڈٹھے، کھلے ٻیٹھا ولا۔ اوں آکھیا، او مرے، جہان ذلیل تھیا ودے، توں کھلدا ٻیٹھیں۔ اوں آکھے، غریبت دی چس اڄ آئی ہے۔ اڄ مزہ آئے کہ میں غریب ہاں، میں تھوڑا جیہاں سامان ہے، میں اپݨا چاتے میں آ کریں کر دے اتے ٻہہ تھیاں۔ ݙیکھ مارکا ودے نی ذلیل تھئے، حشر ودے بھوڳیندن۔ اساݙا کم اوہو ہے گودا۔ کوئی پکڑیجے، کوئی ڈھکیجے، کوئی چھٹے، کوئی کجھ تھیوے۔ اساں تاں کڈھی کڈھݨ آلے، اوہو نائی آلا کم ہے ساݙا۔ ساݙی ساری مݙی ہک بسترا تے ہک تݙی۔ بس، اللہ اللہ خیر صلا۔ نہ کہیں کوں گودا غلط راہ ݙکھلیندوں، نہ کہیں کوں پٹھیاں صلاحیں ݙیندوں۔ اساں کریندوں گودا چنڳائی دی ڳالھ، اساں کریندوں خیر خواہی دی ڳالھ۔ معاشرے دے وچ اصلاح واسطے جدوجہد کریندے پیوں۔ او لورݨ آلا کم ہے، او برات تیار تھئی کھڑی، ویندے پئن، تے پچھے او چپ کیتی کھڑی ہووے تھی۔ تریمتیں آکھے لورݨ کوں، ادی ڳاوݨ شاوݨ تاں سݨا وے، مرے برات ڄلدی پئی ہے۔ اوں آکھیا، ادی میکوں ڳاوݨ آندے وے ہک، اتھائیں سݨو تہاݙی مرضی ہے، دھیتے در تے ڄل سݨو تہاݙی مرضی ہے۔ انہیں آکھیا، توں اتھائیں سݨا چا، اتھائیں سݨاویں چا۔ ہوندی کار آنگوں ساکوں ایہو ڳاوݨ ݙا آندے جیڑھا سݨدے کھڑاں۔ اساں کوئی نویں تازی ہوسی تہاکوں اوہا سݨوا ݙیسوں۔ کوئی سݨی ہوئی مت دی ڳالھ چا کریسوں۔ آپس دے پیار دی، محبت دی، خیر خواہی دی ڳالھ کریسوں۔ اللہ تعالیٰ ہر کہیں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ تہاکوں اللہ سلامت رکھے، تہاݙی خیر ہوئے، مال، رزق، شان، شرم، ہر چیز سلامت ہوئے تہاݙی۔ جتھاں وسدے پیو، اللہ کرے خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔